کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائف۔ لائف۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اساں اپݨی ویڈیو دا ناں، چینل دا ناں چینج کیتے سے۔ ساݙا چینل سرچنگ وچ بالکل نہیں آندا پیا، ایں وجہ کولوں اساں جیڑھا نا چینل دا ناں چینج کیتے۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال ساݙی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک we کر گھنو۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ امید کرنی آں تہاکوں ساݙے چینل دا ناں پسند آسی۔ چینل دا ناں ہے ساݙا بانو لائف۔ تے اے ضرور یاد کر کے کمنٹ ضرور کریسو تے ہک شیئر ہی زیادہ کیتا کرو۔ تے کمنٹ ہی ضرور کریسو۔ دی ٻانہہ ترٹی ڳئی تے میں ٻیٹھی آں فیضو دا انتظار کریندی کہ فیضو آ ونڄے، میں اوندے کولوں پچھدی آں کہ اے چھوہر دی ٻانہہ کیوں نہیں سی ٻدھوائی ولا۔ او ہک واری اساں ٻدھوائی ہے، تقریباً اوندے تے لڳن پیسے تقریباً کتنے، 600-700 روپیہ لڳے ٻانہہ ٻدھیجݨ دا۔ تے ولا اساں اوندی ٻانہہ کائنی ݙکھائی۔ اے ݙوجھی، تریجھی ݙیہاڑ ہے، چوتھی ݙیہاڑ ہے بلکہ، تے ولا اوندی ٻانہہ اساں مزید ولا ٻدھواوݨی ہے، لیکن ٻدھوا نہیں سے سڳے ہالی۔ او اوندی انتظار اچ ٻیٹھی آں، او آوے تاں اوندے کولوں پچھاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ ڳئے فیضو گھر؟ حال ابو اے۔ او حال کیا، توں اے ݙسا، چھوہر دی ٻانہہ ٻدھویندے نہیں میں ٻدھویندا، چھوہر دی کیا ہے؟ ٻانہہ ٻدھوائی ہے، پٹی ݙکھالݨی ہے، کھلواوݨی ہے، میں آکھیا واہ ہے تے ٻانہہ کوں ݙیکھساں تے کھلویساں۔ اچھا، میں ہݨ ݙیہاڑی دے اتے اتھاں پیسے ہی میں تاں کوئی نہیں ݙیندا۔ میݙے کول روپیہ کائنی، ہݨ چھوہر کوں میں چا کے بھلا ݙے ونڄاں۔ میکوں ݙس میں کݙے کراں، میکوں کاٹے منہ کر۔ دھی دا ٻال ہے پیا، ایندی آخر ٻدھواوݨی تے ہی سے یا نہیں سے ٻدھواوݨی؟ میکوں ݙس، میں تیݙی دوائی تھولی لڳی پئی ہے، تیݙی تھولی لڳی پئی ہے، میں تیݙے دوائی دا کتھے لکیا ہاں؟ میں اپݨی اولاد کتھے لکدا وداں؟ مجبوراً میں اوکھا تھیا ٻیٹھاں، میݙے کول کشا کائنی بانو۔ ایݙا پریشان ہاں، حد نہیں آکھݨ دی۔ ہوں قسم سبزی دے پیسے کائنی، میں سبزی گھن کے آواں ٻچے اپݨے کیتے۔ میں ہی پریشان تھی کے آیا ٻیٹھاں۔ نہ تاں اڳے آنا میں کھیسے دے وچ شے گھدی ودا رہنا انہیں کیتے۔ اڄ چوکھی شے گھن کے آیا۔ میکوں اڄ ݙیہاڑی کائنی لڳی اتھاں۔ بائے بائے میں ول آیا۔ او آہدے میݙے کولوں پیسے کائنی تے ٻانہہ لازمی اساں ݙکھاوݨی ہے چھوہر دی۔ ٻانہہ ݙکھاوݨ دے ساݙے کولوں ہی پیسے کائنی۔ اساں اتنا مجبور ہیسے تے پلیز تساں ساݙی ویڈیو کوں ضرور، ساݙے چینل کوں سپورٹ کیتا کرو تے مزید اڳتے شیئر وی زیادہ کیتی کرو، ٻہوں زیادہ شیئر کیتی کرو۔ میں اپݨے واٹس ایپ نمبر ہی آئندہ اپݨے لنک تے ضرور لیساں تے تھی سڳے تاں ساݙے چینل کوں زیادہ توں زیادہ سپورٹ کرو، پلیز، پلیز، پلیز۔ تے اساں ٻہوں مجبور ہیں، ٻہوں مجبور ہیں۔ الحمدللہ اذان وی آندی پئی ہے۔ حقیقت ڳالھ ہے، اساں ٻہوں ہی بے سہارا لوک تھئے ودے ہیں۔ میݙا خاوند جیڑھا ہے کماوݨ دے قابل ہی کائنی، کوئی کھڑیندا نہیں کم تے۔ او آہدن مزدوری کریندے، اساں جیڑھا نا ایکوں نہیں کھڑا سڳدے۔ تے مہربانی کیتی کرو، ساکوں سپورٹ کریسو، تہاݙے ہک شیئر کرݨ نال یا تہاکوں سبسکرائب کرݨ نال تہاݙا کجھ نہیں ویندا۔ سپورٹ کیتی کرو، ساکوں ٻہوں زیادہ سپورٹ چاہیدی ہے تہاݙی۔ تساں ساکوں سپورٹ کریسو تاں اساں کامیاب تھیسوں۔ جیڑھے ویلے تساں ساکوں سپورٹ نہ کریسو تے اساں کامیاب کیݙو تھیسوں؟ تے مہربانی کیتی کرو تساں۔ تہاکوں پتہ ہے میݙا علاج تھیندا پئے، ٻہوں سارا پیسہ لڳدا پئے میݙے اتے وی۔ ہݨ نہ او گھر سنبھال سڳدے، نہ میݙا علاج کروا سڳدے۔ میݙا ہی ٻہوں سارا مسئلہ کھنڈیا کھڑے۔ تہاکوں آپ میں پچھلی ویڈیو تہاکوں بیان کیتا، میں گردے دی مریض ہاں۔ تے پلیز ساݙی سپورٹ کرو، مہربانی ہوسی۔ آ جی ٻانہہ کھولو۔ ݙیکھو، بھلا تھی ہݨ آپ ٻانہہ کھلیندا پئے، چھوہر نکڑی دی۔ بھلا تھی وی کیا خیال کریں، بھانا زیادہ نہ ایہو کر ٻاویں۔ اللہ خیر کریسی، کیا کرو، خدا تعالیٰ او بے نیاز ہے، او جو اے ہݨ زیادہ کیا تھئے، صرف چارپائی توں ڈھٹھی ہے تے ایندا اے مسئلہ تھیا ڳئے، ایندی اے بھنی ڳئی ہے، ٻانہہ بھنی کوئی نہ، توں کوئی نہ آکھ، کھولݨ ݙے میکوں۔ اتنے اساں مجبور ہیں، اتنا مجبور ہیں، حد کولوں زیادہ، ساݙے کولوں گھراں دے خرچے نہیں تھیندے پورے۔ میں ہݨ اپݨے ٻچیاں کنے پیسے لکا سڳدا، میکوں ݙس۔ پرلا پیسے کنے سوال ایہو نہیں کریندا۔ میں تیݙے تے میں تاں پیسے اڄاں ادھار تے ݙیوݨ نہیں۔ اچھا، اوݙو خیال کر چھوہر دی ٻانہہ دا۔ ݙیکھ، اڄاں تک ݙنگی ہے ٻانہہ، اے ݙیکھ، ݙٹھے؟ اے اڄاں تک ݙنگی ہے پئی ٻانہہ۔ ایکوں ݙکھا۔ اوکھ سوکھ کر کے ایکوں ݙکھا۔ اے ݙیہدے پئے ہوسو تساں، اے میری بیٹی دی اتھاؤں ٻانہہ ترٹی ڳئی ہے، اتھاؤں۔ اے اتھاؤں سامݨے۔ صرف چارپائی تے ڈھٹھی ہے، ایندی ڈھٹی جو ہے ٻانہہ بھنی ڳئی ہے۔ تے اساں چوتھی پنجویں ݙینہوارے ہک پٹی رکھوائی ہے۔ تے ولا مزید اساں رکھواوݨی ہے، لیکن کیا نہیں، ساکوں مجبوری ہے، ساݙے کول ہݨ پیسے کائنی، اساں ایکوں جیڑھا نا ایکوں ایندی ہݙی جڑواؤں چا، اساں ایندی پٹی رکھواؤں چا۔ تے مہربانی کیتی کرو، ٻہوں زیادہ سپورٹ کرو ساݙے چینل کوں، ٻہوں زیادہ سپورٹ کرو۔ ساݙے نکے نکے معصوم ٻچے ہن پئے، ݙیکھو۔ تے ٻالیں سبزی کوں پاݨی اݙو تاں پلائے نے اوں پاسوں، لیکن ایں پاسوں نہیں نے پلائے۔ ایݙے ݙے، اے ساری سبزی مر ڳئی ہے ایݙے۔ اے ݙیہدے پئے ہوسو تساں، اے والی ساری سبزی مر ڳئی ہے ایݙو۔ ایں کیاری اچ نہیں نے پلائے، نہ اوں کیاری اچ پلائے نے، نہ اوں کیاری اچ۔ ماشاءاللہ، ہݨ there the time ہے، اذاناں وی آئیاں پیاں ہوسن۔ آئیاں پن، تہاکوں سمجھ آندی پئی ہوسی اذانیں دی، اذاناں آئیاں پن، الحمدللہ۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، اگر پسند آئی ہووے لائک سبسکرائب ضرور کرائے۔ تے ساݙے چینل دے ناں دا تہاکوں میں ݙسیا تاں ہے بانو لائف ولاگ۔ تے مہربانی کر کے تساں میکوں کمنٹ ضرور ݙسیسو، ایں چینل دا ناں اساں تبدیل کیتے، چینج کیتے، تہاکوں اچھا لڳے یا نہیں لڳا۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں، ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد میݙے سڄݨیں تک نہ پہنچے، آمین ثم آمین۔